هديتنا يعني علم نفتخر فيه جميعا، يمن العروبة والأصالة، وكذلك الخنجر اليماني. رمز اليمن. رمز اليمن. يا سلام، يعني أنت كأنك توحي إن شاء الله، إن شاء الله هذه دعوات، يعني نسأل الرحمن الرحيم أن يعيد اليمن إلى اليمن والبركة والسعادة، ويعود اليمن سعيدا كما كان سعيدا. احنا من صغرنا نشأنا على اليمن. محمد عبده غنى أحب صنعاء ولي في العشق صنعاء، الشاعر اليمني اللي حفظته وأنا يمكن في الابتدائي، قصيدة يقول صنعاء بلادي مناهل للظبا تكرم الغيل يا من بالهنا عاشت روابيها، والله ما اترك حبيبي لو يسيل الدم ويعلم الكل قاصيها ودانيها، يا الله يا من لأرزاق العباد قسم تجعل نصيبي من الدنيا وما فيها، أشوف حبيبي وقلبه بالرضا ينعم ومتع النفس قبل الموت يفنيها. قال يا مرحبا بك ومرحبا اللي يتكلم، بيوت شعري مطر تنزل معانيها، أنا أشهد إنك أصيل وإنك لنا محزم، وإحنا حزامك في الضيقة وباليها، الله على الجيد ذي مثلك إذا تحزم، وأنا أشهد إنك كفو العز شاريها، دامك سعودي في راسك في السماء ملجم، رجال مثلك لها كامل مباديها، يشهد لنا الله ذي مثلك حماها الدم، رجال يرتاح ذيهم من مواليها. لكن من جاء مهنجم في العن شكل من هنجم، هذا اليمن ما يوفق من يعاديها، ومن يقرب بها شبرين يتندم من عهد آدم تقبر من يغازيها. نصيحتي للعدو لا عاد يتقدم، لأن موته يجيه إذا قدم فيها، حتى تجي لليمن لابد من محرم، لأن ما هم رجال هم من بواقيها، هذا حقيقة وذي ما قد علم يعلم، وخلي الماء تمشي في مجاريها، ومن يجي حرب حرم لابد يتلطم، والله ندعس أبايب من يعاديها. سلامتكم.